الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين صاحب التاج والمعراج الذي اسمه مكتوب في الإنجيل والتوراة ناسخ الملل والأديان قاطع المشركين بالصيف والسنان أرسله الله إلى الناس بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ماذا على من شم التربة أحمد ألا يشم مد زمان غواليا صبت علي مساحب لو أنها صبت على الأيام سرنا لياليا وأبيض يستسقى الغمام بوجهه ثمال اليتامى عصمة للأرامل كي محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں تجھ سا نہیں پایا کوئی چشم فلک نے ناز کیا تیری آمد پہ مالک نے ملک نے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم دوست جماعة أنا نادى إلى كعاء مسجد فاروقية الحمد لله قرآن نہ ختم ہے لو رمضان شریف نہ آخری کو عشر ہے تاکنگا ننات مریر یا غیر تاکات مریر صلاة والسلام دا ننتے صحابہ کرام حکولہ قیام فرمائے دا اندنو بہترین مرو دا نن قسمت والا تے نصیب مریر دا کلی سے بلو مگر داٹ میں ارا بندہ داڑ موجود اوفتے اللہ رب العزت داڑی سو اور خاص کر رمضان شریف نہ تو رمضان شریف نہ تو نہ خاصیت
رمضان شریف او تو ہے کہ اللہ رب العزت تیرا کلام ہے انہ تو نازل فرمائے اور رمضان شریف نہ تو دا اسے اندرو تو اسے دا اللہ رب العزت نہ طرفاً اسے انعام اسے مومنی نہ دی قیامت نہ دے مروئے نماز نہ صلح اور بدلہ فرشتہ کا ترور نمی زکات نہ صلح اور بدلہ فرشتہ کا ترور حجاج کرام کی حج کار ہے اوفتا بدلہ فرشتہ کا ترور صدقات سلام پین نیکی کی اٹھر اوفتا صلح فرشتہ کا ترور واحد انگا دا رمضان شریف نہ کے دران روچے دا تراوی نہ ثواب دا نہ صلح اللہ نہ ذات ہے خوش نصیب او بندگا کو کہ رمضان شریف نہ تو نہ احترام کرے روچت تورے اور حافظ قرآن نہ رندہ الحمد علیس بناس اس کا بنگر عیش کے ہو اور الحمدللہ کہ حافظ قرآن میں تراویح خالف ہے کہ دانا تجوید آکم باز پکا سر ماشاءاللہ دونکہ اسے بندہ اس نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائے پہ اسے بندہ اس خوار ایک الحمد یا الف لام الف لام نہ مصح حرف و الف لام میم او دے سینے کی میں اسی بندہ رسوانک الحمدو اسی تو رسوانک الحمدو داتے فرق کرے بات الحمدو امو لفظ امو ہائے کہ اللہ نہ ذات ہو دے خوانا میں الحمد امو دے کہ ہائے اللہ نہ ذات خوانا نے نن خوانا نہیں دے اگر رمضان شریف آت اس الحمد نہ کہہ رہے سینے کی اس تو ہے دس رمضان شریف کا تو ہے داری پیکیجی پیکیجی اسے الحمد و خالی سے دا صدا کی دری کرے سبحان اللہ اور صحابہ کرام آپ دا دورا بعد احترام کرے اور دا دورا انتظار کرے رہے شعبان نہ دو بس سکے صحابہ کرام فرمائے پھر نبی علیہ الصلوۃ والسلام کمر بستہ مستک ہے اور نلے بارے کا کہ خیال کرے نمازی اور چاہیے تو بننے گٹیے اللہ نہ تو بننے گٹیے دادو نہ احترام کبو اور صحابہ کرام دادو نہ امر احترام کرے حدیث شریف اٹی پرے قیامت نہ دے بروئے حافظ قرآن تیرا قبر بش مروئے او نہ باغات کستوری مشک اندر نہ خوشبو بروئے دنیا والا پارو کہ شاید نبی اس پر نگٹیے رسول اس پر نگٹیے اولیاء اس پر نگٹیے ولی اس پر نگٹیے کبھی کہا جا رہا نہ دا ولی اسے نہ رسول اس پر نگٹیے نبیت بنی گٹیے دا سے آفت قرآن سے دا تیرا قبران بشم سے دا نا باغان مشک امبر بستوی نا خوشبو بنی گٹیے اعلان مروئے اے آفت قرآن اے قرآن خانوں کا کہ نم ننو دے قرآن تو محبت کرے رے نم ننو دے قرآن خوانا رے دا سے نم امبو ارشنا گیر شیبا ممبر نظرت دو اور تم قرب نظارہ کبو 50,000 سال نہ دے مروئے 50,000 سال نہ دے مروئے تم دنیا والا دے حرفو تم او دنیا جی تیرے تکلیف کرے رے تم گیر ترابی خوانا رے تم روچ تخارے تم تیرا قرآن خوانا رے تم زبان ہمیشہ کرا کلام سکے دا زدن کو ارشنا کے رغا اپنے پر دے اکتو تو سالم ارشنا پیدا سبحان اللہ قرآن شان والا ہے ارارا بندہ وقتا قرآن تو ٹچ مصر ہو شان والا مصر تم
ابو بکر صدیق اسلام اور مصطفیٰ بن بکر سکے ہیں واللہ ابو بکر مس ارا وقت قرآن والا تو تج مس صدیق اکبر جوڑ مس میرا اتنا نرکان نبی علیہ السلام جبریل امین دا میرا جائے نگٹیوں نبی سوال کرے کہ اے جبریل کنے تو اللہ معراج کرے مکنہ ترتی تھی مسلمین مکنہ دشمن کرے تو قسمن پک ابو جہل ہم کرا دشمن عتبہ کرا دشمن شیبہ کرا دشمن ابو لہب کرا دشمن داد کنے ظاہر پارے داد کنے جادوگر پارے داد کنے تکالیف تکالیف تیرے تا کنا میرا جی امر مندر ہے جبریل امین پارے حضرت نائید سیئے لیکن لیتنے پریشان کپیس امونا سنگت کنے تو ٹچ مس قرآن والا تو ٹچ مس ان قومک یکذبک ویصدقک فہو صدیق حضرت بے شک نہ قوم نہ تکذیب کروئے نے جھوٹا پاروئے نہ عید من پروئے لیکن مکرہ دردی جی نے شے بسوس کھلا دیا مسنا میرا نہ تصدیق صدیق کروئے صدیق دا مقام ہرا کر ملا صدیق قرآن والا تو ٹچ مس اللہ ٹچ مس اندر ٹچ مس کہ فرشتہ پورا لباس بینار حدیث شریف اٹھل کرے نبی علیہ السلام صحابہ دیوارے جنگی تبوک نہ تیاریے اے کنا سنگتا اے کنا صحابہ اتبو مال جمع کبو کہ اللہ نہ کسرانی دوئیے صحابہ کو یکے بعد دیگر مالک کٹنی مالک کٹنی حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمائے فکر ایتنا گستا سوچ کر کٹ اے عمر ہمیشہ صدیق نے ان سب کترے نے ہمیشہ صدیق نے ان بوئے درے نے داوار صدیق اجو مال سب داوار انی مال زیادہ دا اللہ کے مدار نبی جو صدیق نے صدیق ان بوئے در ابو بکر صدیق اور آب آئے دا صدیق اے کائنات ابا عائشہ صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمائے پہ کہو دے اتنا ابا ابو بکر اور آغاز صدیق اکبر بس کنا باوا ابو قحافہ کنا لنبا ہی گیرے سے چٹائی سے نزیت دونوں کا سنا ابو بکر صدیق بس بارے دا چٹائی اب بشمبو نن بشم سندہ چٹائی مجھ کر صدیق گڑاز بے سامان سر صدیق دا سامان دے عرف روانہ مس بابکر پارے ابو بکر خیر صدیق پارے نبی علیہ السلام سلام پارے نے مال ادبو کہ اللہ نہ کسر ہے نوئیے حضرت ابو قحافہ وقت مسلمان مدر عزت کو وقت کو فراس لگا پارے ابو بکر نیتو مکر نامی تاجر سلسل ہے نیتو کہیں پیسہ کسر ہے نہ بار بلو بینا سسکے انہ محمد نہ رنگ نہ ناس مال بینا نیان کھولی کی نریش ہم پانا صدیق اکبر تا کہہ رہے چٹائی عرفے گڑا سامان عرفے بس نبی علیہ السلام نہ خدمت حاضر کرے نبی علیہ السلام صحابہ دپائے عدب و مان عدب و مان فاروق عدم رضی اللہ تعالیٰ عنہ اینا اراما ابو سالہ عمر کو پاس مال سکے سامان زیادہ سکے پیسہ زیادہ سکے عمر حضرت عمر مالنا نعم عرفے اور نعم اللہ دانے میں اس نبی علیہ السلام نے خدمت حاضر کر واپس نبی علیہ السلام بشمس بارے کنا جان سارا مالنا ضرورت دے سفر باز لمبائے جلدی کا مہم بو ادبوں پہ صدیق اکبر حیران مس کی اراغا حجب دا سا اند کے ابو بکر صدیق بس اراغا صدیق کائنات اماش فرمائے بک ابا بس ابا نا خم کھڑی کا پھرو دیوار اٹی تینا تمہیں تیرے بس کرنے گٹیے دیوار پٹھیں گٹیے ای بار ابا خیر بارے کنا مزرد نبی علیہ السلام و سلام واپس نوے بارے نے ادب و مال کے سفر باز لمبائے دا سکندو اچھا
صدیق اکبر چھنتاو ایسے بہترین و کتر نہ جھوڑے بین آساس اور آکے اچھف کنتو انہا بازارا دا کتر نہ جھوڑائے مدینہ نازے دکان سے سودا کرے انہا پیسہ دیٹ ایسے ٹاٹ نہ جھوڑے اصل انہا ٹاٹ نہ جھوڑے بین آ اونا پٹنا کر لو رہا روایت دیا پرے جت عرفے اندھا کٹنا نہ جانے خل صحابہ نبی علیہ السلام و سلام نہ خدمتا یکی بعد دیگر مال دنگٹیو صدیق اکبر دا مدینہ نہ گرمی دا گرمی نہ دیکھ ارا آجی کا جائدہ نہ اس کی خبریں صدیق اکبر مستق نبی علیہ السلام نہ خدمتا پیسے دی پیش کرے صدیق اکبر دوس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائے بکی دینا اس کا فشست انہیں کی دعوارہ صدیق ہری کوئی دے نبی علیہ السلام دونوں کے اچانک جبریل بس نبی علیہ السلام جبریل خنا کے انہوں جبریل ٹاٹنا پوچھ بینا نے اللہ نہ نبی حیران مس بارے جبریل نہیں تو جنت نہ لباس ہمیشہ پریسا ہے نو ٹاٹ نہ دا جوڑے عمل بینانوس جبریل بار حضرت کنے اور بہ اسے والا دن ہے یار صدیق نہ کنڈاور دا قرآن والا نہ کنڈاور نبی علیہ السلام نگاہ نگاہ کرے صدیق نہ طرفا صدیق ہم ٹاٹ نہ کچھ بیناس اللہ نے نبی بارے جبریل خیر انت ماجرائے انت قصہ ہے جبریل بارے حضرت اینو صدیق ناورا گا اچھلو کنی ارٹمی کو باریا اعلان کرے صدیق دینا بہترین گا بچے بازار سودا کرے انہا پیسہ دے ٹاٹ اصل ٹاٹ نہ پچھنا جوڑے اصل باقی پیسہ دینا خدمتا پیش کرے اللہ رب العزت کنے رائی کرے بارے ان کنا محبوب با کی کنا خدا نہ طرفان صدیق با اللہ نے سلام کرنی نٹیے ہی آقا اینو عرشنا تمام فرشتہ باق صدیق نہ سنت زندہ کرے نو تمام رب تاٹنا کچھ کے نار حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دونوں کے فرمایا بکی دنا اس تا خوش ہے سنٹا کے اینو صدیق گوئے دیوے جبریل امین نبی علیہ السلام نہ خفا بارے کے حضرت خیال کے اس پیسے رہ صدیق نہ کے حضرت صدیق صدیق اکبر چند پیسہ صرف اسے چٹائی سے سنو گڑا ساوار فاروق اعظم اسے باز بلو باز اسے سنو حق تو دا مرے کہ عمر نہ فیصلہ مرے لیکن جبریل بارے آہا حضرت اینو فیصلہ صدیق نہ مرے نبی علیہ السلام سوال نہ رخ چینج کرے اللہ نہ نبی اصل گن بارو یا سکا ابو بکر نی تو ہمیشہ مال باز سوسا اینو اتھے کم میسوس لیکن اللہ نہ نبی گن بات ہو بارے ابو بکر انکے سوس اللہ اور اللہ نہ رسول کل صدیق بارے اے کنا مابو اور آغا اندت سکا کھلا دے اللہ اور اللہ نہ رسول کے سوس عمر نی بکر ایس بارو کیا دم بارے یا رسول اللہ مال زیادہ سکنے میں اللہ اللہ نہ رسول کے سننے میں چنا تو دے لات صدیق کرتا صدیق اکبر فرمائے پہ نبی علیہ السلام کرے پارے او ابو بکر دا جبریل سنوں کی کرا خڑکا نے اللہ نہ سلام دن نگٹیے صدیق اکبر نہ خردیا خرید کا پس تو اللہ فرمائے پہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ نندہ قرآن نازل کرے نندہ قرآن نبی علیہ السلام نہ صدرہ نازل کرے اے دنیا والا اپنے مقبال میرے یا باپ میرے دانا عبادت کرو گرنن خدا اگر اسے شیخ اس مرے اسے محدث اس مرے اسے ولی اس مرے دارے قرآن خوانے اسے اب سال انا چونکو چنا سے مورا غلطی کرے قرآن نازمت اندہ دے تورات آفیدف انجیل آفیدف زبور آفیدف
دا قرآن عظمت دا قرآن شان کی دانا افسان چنگا چنگا چنا دم دانا آبی مرے اور اللہ نے نبی فرمائے بے دا امو کلام کی دا دے اللہ نے ذات دے نہ رس مر تلاوت کرے نے تلاوت کرنے کا پتا دے کر صدر نازل کرے دے اللہ حضرت تورات دا دے کتاب پانیں گے انجیل دا دے کتاب پانیں گے زبور دا دے کتاب پانیں گے دا قرآن پاک دا دے کتاب پانیں گے کلام پانیں گے کلام دا دے دا خاطر بار ہے کہ اللہ نہ ذات دا نہ تلاوت دے کرے دے اللہ بندہ وجہ دا دے کلام پانی مانی دے تم کے قرآن قدیم ہے تم کے قرآن قدیم ہے حافظ قرآن نہ سینے تھی دا قرآن کا ہے عید میں شدیہ کرن تھی اٹھ باپ عراب با آمنگا حافظ کہ قرآن ہونا سینے تھی دا دنیا کا ہے اونا قبر 20 سال بٹ بٹ وہ اونا لاش لاش اونا کفن برقرار اندر قرآن قدیم ہے اور دا قدیم ارا سین ٹھیک ہے او بندہ قدیم کے کو دی برقرار نبی علیہ الصلوۃ والسلام فرمائے بے خیرکم من تعلم القرآن وعلم بہترین دا بندہ بندہ میا ہو دو بہترین مراد بہت تاک لکھا دو آجی کفاس بہترین سخی افاس بہترین کیرے مجاہدہ کفاس داٹی کھلا برسا کے رہے وہ تیرا جاگے اب بہترین ہو لیکن دافتے ہم زیادہ آلہ امود ہو کے من تعلم القرآن و علم ہے تیرا تم قرآن خوانے رہے عیل کے رہے مسنا و مسائل عیل کے رہے بندہ بینا تے خوانے پہ رہے بہترین گا بندہ اقداد الا کل دنیا ملعونت وملعونت ما فیہا الا العالم او متعلم ایل و حدیثہ بر ایک نبی علیہ الصلوۃ والسلام فرمائے بے تمام دنیا نزی اللہ نتی اللہ نتی عرم اگڑا دنیا جی ارے تمام نزی اللہ نتی الا العالم اور متعلم عالم اور متعلم دا ظلم سوچ کرے رہے نن تو اچ خاطر ننا انتے آہا بھائی نوے نواز برک نواز خوانی گٹی ہو رہے نوے قرآن برک قرآن خوانی گٹی ہو رہے نوے صدقات نہ طریقہ برے نوے زکات برک نم زکات دے لیتے رہے نوے دا دیا شامل ہو رہے نبی علیہ السلام پر سجدی از مجد نبیہ خنا حضرت عبی بن قاب خاری القرآن حضرت عبی بن قاب خنا کی قرآن خوانی گٹی ہے نبی علیہ السلام بس بارے عبی نیند کرنی گھٹی اس بارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت کرنی گھٹی اس بارے عبی دادے جبریل کرا خود کا سنو کہ جبریل بس سنے جبریل اللہ رائی کرے نے ان کنا محبوب با عبی ابن کعب با کے قرآن خوانی اللہ نا کلام بنے عبی ابن کعب بارے اللہ کرا قرآن میں لکھیا رسول اللہ بارے آہا آہا نی قرآن خوانی سا اللہ رب العزت پائیں گٹھی ہے کنا محبوب نی سل عبی ابن کعب قرآن تلاوت کی دی اللہ اولا تلاوت کے دی اللہ فرمائے بنگٹھی ہے اللہ فرمائے بنگٹھی ہے اِنَّا نَحَنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ نندہ قرآن نازل کریں نندہ ذکر نازل کریں اے دنیا والا دانا حفاظت کرو کانا نن زیادہ ان نمے چیلنجے دا کے شعر والا بارے
نمسل بو سمنتس انا شاب دلزیز محدد دے لوی رحمت اللہ رہے بارے حضرت قلعان کے رئے عیسائی تھا مولئی تھا چیلنج کرنی مٹھی ہے شاہ صاحب بارے او دبا نما ارا کے رئے عبادت خانک مضبوط آلائے خوبصورت بارے قلعان ننا عبادت کا مضبوط ارم ارے کہیں محلتی جوڑے خوبصورت مرے شاہ صاحب بارے جمعان ادھے ہی بارے نما کے رئے عبادت کا فرمائے بک شاہ صاحب بس جمعان ادھے بس لکھا تھا بندگا دونوں کو مسلمان کم دونوں کو عیسائی کم دونوں کو شاہ صاحب بس دو سنداڑے بارے دا سمالو مرے نما کے ارے کتاب یا نم پر حق کرے یا نن پر حق کرے نما کتاب حق کے لیکن نما کتاب ہٹی عمل کرنے پمکتا خاطر نما نبی یا دنیا کا ننانو اگر ننا نبی انا لے لیکن اونا شریعت کیا مطلب سو بس کا نرے شاہ صاحب تو اسٹیج نہ دیا خانا بسم اللہ الرحمن الرحیم لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله دا آیا دا سرمس دا دا عبادت کانا مونا ستما دا سمے پھر اٹھی کہہ رہے اپنا تفری پہلائے گا شاہ صاحب عیسائی تا کہہ رہے بلا مولئی بارے دا سنی دور ارٹنی کو آیا تے خوانے گا دا نما عبادت کا مجھ ہمون حدن مرے اما قرآن پر حق کا دا مجمع تھی اٹھ کے بندہ دولوں کا سر ہے کل لاکھ بشت مصر شاہ صاحب نم برحق نما قرآن برحق نما دین برحق نما نبی برحق دنے کلمہ خانا اور کل لاکھ کلمہ خانا کرا دوستا دا قرآن برحق دا قرآن تو ارا بننا ٹچ مصر ہو برحق دا قرآن شان والا دا قرآن نہ دا منی ارا بندگا کل قرآن ہو تا کبرت یا جنت نہ خوشبو بھرے احمد علی لاہوری رحمت اللہ علیہ اللہ فرمائے بک اے دنیا والا اگر تم قرآن نہ خوانیں گے ہل رے تم قرآن نہ دیا عمل ہل رے کنا قرآن اجما فکن مسلمان قرآن خوابیر اجو فرق سب کی ای کے ارے سکھا دیا قرآن نہ حافظ جوڑ کے میں سیدات مسترا سیدا کسترا امو دورنا ہندوستان نا او کیا رے شرطا دیا لگار جوا دیا لگار انہا گارے با دی کرے اللہ رب العزت سکھنا اولاد احمد علی لاہوری مفسر قرآن جوڑ کرے احمد علی لاہوری امو انسان ہے کہ کتابہ دیا بھرے ارادیا دا وفات کرے دادے قبرہ دخار اونا خلیفہ تبا خنا احمد علی لاہوری پارے حضرت نے تو اللہ ان ماجرا کرے احمد علی لاہوری پارے اللہ کریم و ذات سے کرے پارے احمد علی لاہوری نیکنا خاطرہ کنا توحید خاطرہ اردے نیکرے بیزت مسوسد آفتا دوبار نیرا ستہلیا نا لمنا ریشی انگگنے چپرن خرک گفارے گئلے مسلمانی پر عیسائی پر کے رہے سکھ حضور مدی پر سا آہا اممہ اینا نتی کے خیرات پر ہے لیکن محمد نا دینے لی پر ہے اے آمد علی لاوری اے نو ارا قبرستان آنی دفنوں سے اینی اینا مغفرت کرے نا بچہ آن دا کرے قبرستان نا اٹھ مردوں کھلا دائی مغفرت کرے قرآن شان والا ارا بندہ قرآن تو ٹچ مت ہو شان والا ارا قرآن نا دامن الگوم شان والا نبی علیہ الصلوۃ والسلام مجید نبیہ بننی گٹیے حضرت ابو حریر رضی اللہ تعالیٰ نو فقیر گا صحابت ہو کے قرآن پانی گٹیے اور ابو حریر ہے امک کرنی گٹی اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن پانی گٹی اٹھ بارے سنگت اللہ کا قرآن خوان اللہ کا قرآن خوان ارا دیا دنیا گانے ناس نے قبر دخار نے کٹ کرے نا قبر نہ ترے تیا فرشتگا ان رش برو کیونکہ آج ہی توا بڑی ایرام بیدر رش پرے قرآن لبے سنگت اور دا قرآن یونی سے قبر یونی سے قبر نہ مطلب دا دے قرآن وفادار ہے قرآن وفادار ہے قبر نہ دے ہم فرشتت کی جگڑے کیونکہ دن شریف بڑی برے دا سم مردے قبرہ دے خیرہ
داس دا مردن کرے بش مرے خالق دا ان پاجرائے انت سے داس ممکن نکی راتا بننگا مس راز طرح کردن اسی جزدو خلق تے داس ہرے کس جوان و خوبصورت و شہزاد سرو گے بائی نی دیر اس بائی او دنیا اینا دائر چوی کو دنیا عالم برزخے نی دینے پریشان کب نی دینے پریشان کب ای سورہ یاسین او دنیا غنی کنے خوانا سے ننو دے نی کنے تلاوت کرے سے نی یاد پرے کہ نی امو کن اولا غنر پہ اینا کفن نہ دے انہیں جو آوار سے داسنے سنگت داری خبرت خانو داس دا ملکر نکی رات پرے رباس خطرناک ہو لیکن خوف کا پیس اینا سنگت دینے کی سلو کن چپنا کنڈان اچھے تا دو خلیق دا دے دا قرآن خوانو کے دا دنوں رکت جوان شہزادہ و خوبصورت و مار سلو کے بائے بائی نی دیر دا کڈنا تھے اکن تو سلو کس بائے پریشان کا پیس دینے او دنیا تھی نی کرے تلاوت کرے او دنیا نی کرے خواناس ای سورہ رحمان اٹھ نی کبھی دینے پریشان کا پیس منکر نکی رکھ باس خطرناک کو بھرے رنیا نی پریشان کا پیس ننے تو آوار اٹھ کاٹم نہ کنڈا اجٹ دا نا کاٹو میں دو خلے دا دنوں کسی نوجوان شہزادے سلو کے پارے بائی نی دیر دا قبر نہ تیا بس کنو پائی نی تنے پریشان کا پیس نی نرے کانے کنے تلاوت کرے سہی سورہ ملکوٹ ایچ پریشان کا پیس دے دے دا سا ممکن نکیرہ پرے رہے دا کیا رہے ممکن نکیرہ دے خلے کے دا فرشتے اگ دا تو آواز سلو کو کارڈا تیا مار داس دانا سوال جواب آسان مرے آسان مننگا بات ممکن نکیرا کار ہے داس انا مسٹنگا سنگت دادے پار ہے اے ننا سنگت نم کنو مل عروس ان الخائد کے بادشاہ برام دادے کار خاشے قرآن عصمت والا ہے قرآن عصمت والا ہے دا کہہ رہے امت مستنا امت آتے ارا نبی بسکت دائی نبی بسکت امت محمدی انا خاصی دادی ننم کلت دائی نی دائی ای دائی نی دائی اے دائی داری شرطف داری کلہ قرآن والا کلہ دائی در کوشش کے قرآن اکھلاو امام افس کوفی رحمت اللہ علیہ مدینہ منورہ نا امام سکے سب عشر نا اسے کاری اسے سکے روایتا دیا بلے دا سی دیا سو بنا پش بس بس مجد نبی نماز پانی پنگٹیے دا سی دا نماز پانی پنگٹیے دا نا باغ ار مشکہ مرنا مشکو پنگٹیے سلام ارسا مقتدی خنات حضرت نی ارا خوشبو خلقوں سے مدینہ تو عود اور مشکنا جا گئے آجی کنان دا خوشبو اللہ نہ قسم میں نہ ایلو اس کا خندر دا نہ گندم نہ نیا بتا نے نہ خوشبو امام عاصم کوفی رحمۃ اللہ علیہ فرما بے اللہ نہ قسم میں خوشبو خندر مرسا مرسا کئی وقت دے گا امام عاصم کوفی رحمۃ اللہ علیہ مسجد نبی نماز پانے دینا بدر جس کا دا نہ آواز اراد اس کا نہ کا دا خوشبو امور اس کا نہ دنیا نہ بندہ کا گہرا نہ سورے امام عاصم ارا خوشبو خلے کتابات پر وفات وفات خود کے طالب اقباس کرے استاد کرے منت کرے استاد جی آخری بار نے بعد خوشبو ارا کرنے تو داور خوشبو سے امام اعظم کو فی رحمت اللہ نے فرمایا کہ تیجے نے خوشبو خل پر اسی جیسی خاجو کا سوٹا نہ نکال تو غائے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تو غا خنار بارے اے امام سمنی عمر بعد جان قرآن فارس سبحان اللہ ماشاءاللہ عمر جان قرآن فارس یہ باری یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن تو نیا نازل ہے قرآن نیا زیادہ دیر جان فارس بارے آہا امام عاصم اے عاصم نی قرآن بعد جان فارس ہے برکنا خلقہ ای اللہ نا نبی نا خلقہ اینا اللہ نا نبی کنا جھوڑا تیا بکسل بس نبی علیہ السلام نا بکنا علیہ السلام کنا خنا بیدار مسلم قرآن اللہ نا نبی اب کمرہ تھی خوشبوی خوشبوی سبحان اللہ فرما بگن نائم آمی عاصم کو بھی رحمت اللہ علیہ اراد مدا دے کمرہ دفن کرے دانا مشتیان خوشبوی بسکے خدا
ਦਾ ਕੁਰਾਨ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਏ ਅਰਾਰਾ ਬੰਦਵਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਤੂੰ ਟੱਚ ਮਸਰ ਬੋਮ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਮਸਰ ਅਰਾਰਾ ਬੰਦਵਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਵਾਲਾ ਤੂੰ ਟੱਚ ਮਸਰ ਬੋਮ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਮਸਰ ਅਸੀਂ ਸਹਾਬੇ ਅਸੇ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ੁਲਮੁਜਾਦੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਅਸੀਂ ਬਾਸ ਦੇ ਬਾਉ ਸਹਾਬੇ ਅਸੇ ਉਹ ਵਕਤ ਕੁਫਰ ਜੀ ਅਸਕੇ ਮਦੀਨੇ ਅੰਬੇਸ਼ਨ ਉਫਤਾ ਗਾਉ ਅਸਕੇ ਸ਼ਹਿਰ ਅਸਕੇ ਉਹ ਸ਼ਹਿਰ ਵਾਲਾ ਬਾਰ ਸ਼ਹਿਰ ਗੇਰੇ ਦਾ ਮਦੀਨਾ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਤੇਰੇ ਦਾਰੇ ਅਸੀਂ ਜਾਦੂ ਗਿਰੇ ਸੇ ਅਸੀਂ ਬਾਸ ਖਤਰਨਾਕ ਉਹ ਜਾਦੂ ਗਿਰੇ ਸੇ ਨਾਉਸ ਬਿੱਲਾ ਉਹ ਨਾ ਬਿਨ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਹੋਏ ਮਦੀਨਾ ਨਾ ਕਰੇ ਬਾਰਡਰਾਂ ਦਾ ਨਾ ਗੁਜ਼ਰ ਬਣੀ ਗਠੀਏ ਉਹ ਕਾ ਇਮਾਮ ਲੰਬਿਆ ਜ਼ੇਬਾ ਹੈਗਾ ਤਾਂ ਜ਼ੇਬਾ ਬਣੀ ਗਠੀਏ ਦਾਗਾ ਦਾ ਅਬਦੁੱਲਾ ਜ਼ੁਲਮੁਜਾਦੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਉਹ ਕਾ ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਆਪਦੇ ਸਾਹਮਣੇ ਮਸੂਰ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਸੰਗਤ ਦੇ ਬਾਰੇ ਦਾ ਜ਼ੇਬਾ ਹੈਗਾ ਜਵਾਨ ਦੇ ਰੇ ਬਾਰੇ ਦਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਹੈ ਬਾਰੇ ਦਾ ਨਾਮ ਰੋਜ਼ੇ ਬਾਉ ਖਨੋ ਦਾਨਾ ਅਮਰ ਜ਼ੇਬਾ ਰੀਸ਼ ਸੇ ਦਾਨਾ ਅਮਰ ਜ਼ੇਬਾ ਖੁਸ਼ੋ ਦਾਨਾ ਅਮਰ ਜ਼ੇਬਾ ਕੰਦ ਸੇ ਬਸ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਦੇ ਸਲਾਮ ਸ਼ਾਨਾ ਬਾਰੇ ਨੀ ਦੇਰ ਉਸ ਬਾਰੇ ਕਰਾ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਹੈ ਬਾਰੇ ਨੀ ਬਾਰੇ ਕਰਾ ਬਿਨ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਨਾ ਤਾਰੁਫ ਕਰੇ ਤਾਂ ਉਸ ਤੱਕ ਅੱਲਾ ਕੀ ਬਾਤ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਜ਼ੁਲਮੁਜਾਦੇ ਬਾਰੇ ਆ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਰੇ ਕਲਮੇ ਬਾਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਦੇ ਕਲਮੇ ਬਾਰੇ ਬੇਤਾ ਮੁਸਲਮਾਨ ਬਸ ਬਾਰੇ ਦਾਸ ਅਮਰ ਕੇ ਕਾਬ ਗਾਵਾਲਾ ਦੇ ਦਾਵਤ ਤੇ ਪਾਏ ਆਹਾ ਦਾਸ ਕਰ ਦਾਵਤ ਤੇ ਤਾ ਅਬਦੁੱਲਾ ਜ਼ੁਲਮੁਜਾਦੇ ਜਿਨਾਤ ਦਾ ਉਰਾਗਾ ਨਨਕਾ ਸ਼ਹਿਰ ਵਾਲਾ ਬਸੁਰਾ ਸੇ ਬੈਠਾ ਕਿਸੇ ਆਸੇ ਜਾ ਕਿਸੇ ਦੂਸਰਾ ਉਹ ਤਾਂ ਖੁੱਲਾ ਦਾ ਬਾਗਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨਾ ਖਿਲਾਫ ਤਸਕਰਾ ਮਸਕ ਮਦੀਨੇ ਦੀ ਦੁਰਵਸ ਜਾਦੂ ਦੀ ਰਸੇ ਦੁਰ ਖਤਰਨਾਕ ਬੰਦਾ ਅਸੇ ਕਈ ਡਾੜੀ ਤੇ ਕਈ ਨਰੀ ਨਾ ਤੇ ਕਈ ਚੁਰਾ ਤੇ ਤਰਾ ਕਵਾਚੀ ਕਰੇ ਖਿਆਲ ਕੇ ਰੇ ਮੇਰੇ ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਫਰਮਾਏ ਪਿਕ ਈ ਦਾਫਤਾ ਈ ਦਾ ਕਿ ਬਿੰਗ ਉਠਾਓ ਕਾ ਕਰਾ ਉਸ ਲਿਆਰ ਕਰੇ ਕੈ ਈ ਹੋ ਗਾ ਦਾਸ ਦੇਸ ਅੰਨ ਕਰਾ ਇਹ ਲਗਾ ਨੇ ਖਲਾ ਬਾਰੇ ਅਬਦੁੱਲਾ ਨੇ ਖੈਰ ਹੋ ਗਾ ਜਨ ਮੁਹੰਮਦ ਦਾ ਖਿਲਾਫ ਕੇ ਨਾ ਬਾਈ ਕੀ ਬਾਰੇ ਐ ਨੋ ਬੰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਖਿਲਾਫ ਕਰੇ ਰੀ ਈ ਨਾ ਖਿਲਾਫ ਬਗਾਵਤ ਕੇ ਰ ਬਾਰੇ ਅਚਾਰ ਹੀ ਮੁਹੰਮਦ ਐਲਾਨ ਬਾਰੇ ਇਹ ਮੁਹੰਮਦ ਦੇ ਖਨਾਟ ਅਰਾ ਮੁਹੰਮਦ ਨਾ ਤੁਮ ਖਿਲਾਫ ਕੇ ਰੇ ਉਹ ਤੁਮ ਮੁਹੰਮਦ ਸਭ ਉਹ ਤੁ ਈਦ ਕੇ ਗੁਨਾ ਬਾਵਾ ਖੁਸ਼ਬੂ ਬਰੇ ਉਹ ਤੁ ਮਖਿਕ ਜੰਨਤ ਨਾ ਅਸ਼ਕਿੰਗਾ ਦਰਵਾਜ਼ਾ ਗਾ ਮਲਿੰ ਗਿਰੇ ਉਹ ਤੁ ਗੁਸਗਾ ਬਰੇ ਜਹੰਨਮ ਨਾ ਖਾਗਰੇ ਅੱਲਾ ਬਰਕਾ ਹੈ ਤੇ ਨੂ ਬਰੇ ਦਾ ਖਿਲਾਫ ਕੇ ਰੇ ਅਰੇ ਅਚਾਨੀ ਮੁਸਲਮਾਨ ਮਸਲੂਸ ਦੂ ਇਤਾਲ ਕੇ ਸੁਰਾਗਾ ਇਹਨੂੰ ਵੀ ਤੇ ਨਾ ਬਾਰੇ ਕਿ ਨਾ ਮਾਰ ਮੁਸਲਮਾਨ ਮਸਲੂਸ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਇਮਾਨ ਹੈ ਸੇ ਅਰ ਅਰ ਕੁ ਦਾਦੇ ਲੜਦੇ ਸੁਰ ਦਾਦੇ ਕੁੱਟਾਰ ਕੁੱਟਾਰ ਬਾਰੇ ਦਾਦੇ ਕੁੱਚਾ ਦੀ ਕੀਮਤੀ ਗਾ ਬੇਦਾਨ ਉਸ ਅਰੇ ਦੇ 30,000 ਰੁਪਏ ਨਾ ਸੇ ਸੂਰਤ ਦਾ ਬੇਦਾ ਕੈ ਬਾਸ ਪੈਸਾ ਵਾਲਾ ਬੰਦਾ ਦਾ ਸੁਰਦਾ ਬਾਰੇ ਦਾਦੇ ਨਾ ਕੁੱਚਾ ਦੀ ਕਸ਼ਾ ਦਾਦਾ ਕੂ ਸੇ ਕਸ਼ਾਰ ਦਾਦਾ ਸ਼ਲਵਾਰ ਇੱਕ ਸ਼ਾਰ ਅਲਿਫ ਨੰਗਾ ਕਰੇ ਦਾਦ ਨਾ ਖਾਤਰਾ ਕੁਰਾਨ ਨਾ ਕੁਰਾਨ ਵਾਲਾ ਨਾ ਖਾਤਰਾ ਅਸਲ ਨੂੰ ਬਖਲਾ ਕਿ ਮਾਰੇ ਕਸ਼ਾਰ ਉਰਾਗਾਨ ਲੁਮਾ ਲੁਮਾ ਇਜ਼ਰਾ ਗੁਦਿਆ ਬੇਦੀ ਵਾਲਾ ਨੂੰ ਖਸਾ ਅਜ਼ਰ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਮਿਲਦਾ ਕਰੇ ਦੇਨੇ ਦਾਜ਼ਾ ਉਹ ਕਿਸਾ ਮਦੀਨਾ ਨਾ ਗੁੰਦਾ ਬੱਲੀ ਕਟੀਏ ਸਫਰ ਕਰੇ ਸਾ ਕਰੇ ਸਾ ਕਰੇ ਸਾ ਸੋ ਬਨਾ ਨਮਾਜ਼ੇ ਮਾ ਬੁਲੰ ਬਿਆ ਫਨ ਫੇਰੇ ਇਸ਼ਰਾਕ ਕੇ ਤੂਲੋ ਕੇ ਸਾਹਬਤ ਤੋ ਮਦੀਨ ਨਬੀਆ ਖਨਾ ਐਗਾ ਨਸ ਜਵਾਨਤ ਬੱਲੀ ਕਟੀਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਭ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਵਾਨਤ ਬੰਨੀ ਕਟੀਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਬਾਰੇ ਹੋਰ ਬੋਦਾ ਦੇ ਸਾਹਬਾ ਖੂਨ ਦਾ ਖਨਾ ਦਾ ਅਬਦੁੱਲਾ ਬੰਨੀ ਕਟੀਏ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਉਹਨਾਂ ਬੋਨਾ ਬਸ਼ ਬਸ ਬਾਰੇ ਅਬਦੁੱਲਾ ਖੈਰ ਦੁਰਸ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨਾ ਖਾਤਿਰਾ ਇਸਲਾਮ ਨਾ ਖਾਤਿਰਾ ਕੁਰਾਨ ਨਾ ਖਾਤਿਰਾ ਕਨਾ ਕੂ ਸਲਵਾਦ ਕਰੇ ਕਸ਼ਾਰ ਕਰੇ ਨੰਗਾ ਕਰੇ ਉਰਾਗ ਕਸ਼ਾਰ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਦਾ ਦੇ ਤੇਰਾ ਸੀਨੇ ਅਖਲ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਉਹਨਾਂ ਕੋ ਬਗਾ ਦੂਰ ਕਰ ਮਾਰੇ ਸੰਗਤ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰ ਬਦੇ ਅੱਲਾ ਖੈਰ ਚੰਦੇ ਕਿਦਰੇ ਗਾਂ ਨਾੜੇ ਹਰੇ ਦਾ ਬਚਨ ਨਬੀ ਕਰ ਸਾਹਬਿਆ ਕੋ
کرا طالب ابو ہریرہ سلمان فارسی حضرت بلال حبشی تو کل مجاہدہ کرنا رہے کو نہیں بندہ رہے من منہ دے گدریں گا اچانک اعلان مل جہاد نا حضرت عبداللہ کل مجاہدہ انداد سخت انگٹے اللہ نہ نبی پارے نیب بے سنگت نی انداد ور پارے آہا یا رسول اللہ نے یم پرے تازہ سفر آئے نگٹیو سفر کرتے کرتے نیام کا سرا سفر اٹھی حضرت عبداللہ طبیعت باس خراب اس وفات کرے ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطلاع ملہ کہ یا رسول اللہ عبداللہ وفات کرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بسک خنا دا دے بارے اے صحابہ اے گنا سنگتا دا او جوانے کہ اردے سی ازار نہ پوچھت بینا کا اے نو اگڑی او پوچھ بینا دا او بندگے کتے نہ اراغت پیشتا پاک شہر والا اگتا نہ حسنا فخر کرے رہے اے نو قرآن والا تو ٹچ مزدا دنیا اے نو قرآن والا تا دشمنے اے نو دانا دانا بارسا کا مفس چونکہ دانا بارسا کا فس دانا بارسی محمد مصطفیٰ تے نبو دادے اللہ نہ نبی رسول تس دادے کفن کرے صحابہ اک فرمائے پھر نن اونا قبر قبر خدا قبر تیار بس اللہ نہ نبی دڑے گا تے نہ دور دادے اردے قبرہ تے نہ تا قبرہ تے دنگا مت پارے اے عبداللہ حضر بجا دے اللہ کہ محمد نہ تو موبا و فرما مرے حضرت عمر فرمائے پھر دائی تھی کہ نبی السلام فرمائے پھر یہ اوغار کرا اس پٹھائیں گا ہی پڑھ کے کاش کی دی عبداللہ را جاگیا ہے دعائے محمد مصطفیٰ کنے دروس تو کرا دوستا قرآن برحق قرآن والا برحق اور اللہ رب العزت نمیان تراویے الحمدن علیس مناس اس کا نمیان دادے اللہ رب العزت تینا فضل کرم نمی مسجد آئیس نم دادے آفید قرآن رندہ بمرن شان والا ہو اسے حدیث سے بیا کے نبی علیہ السلام فرمائے پہ ارا بندہ تروچتا اعتمام کرے روچتے تورے تراویح فانا فرمائے پہ کیا جمعہ ایدرا دے برے فرشتوہ تیرائی کی وائے فرشتوہ امو ایداد کے رکھو اور وہ امت محمدی کنا معبول نہ امتی کے ان کرنی گٹی ہو حالانکہ یہ علیم یہ خبیر اللہ کلے خنے کلے بنے کلے چاہے فرشتہ آپ واپس تارا اللہ رب العزت فرمائے بے اے فرشتہ آپ ان پالے رکھنا محبوب نہ امتی روچہ والا تراوی والا فرشتہ آپ پر اے اللہ او انہ دعائے کرے رکھے اے اللہ ننا گناہ دے معاف کر اے اللہ ننا جنت عید اے اللہ ننا جہنمہ بچ اللہ فرمائے بے اے فرشتہ آپ نم گواہ مبو اے او روچہ والا تن تمام گناہ دے معاف کرے کبیر صغیر کل اکمہ اللہ رب العزت ننے نمی دائی دا تزیہ عمل توفیق عطا فرمائے دے وآخر دعوانا ہے